اللهم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد۔ قال رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ یا مولا صاحب الزمان بحق جدۃ السیدہ صلوات اللہ علیہا، بی بی the عظمت تے اکھاں بند کر کے صلوات۔ اللہم یا ام المصائب، یا سقا معصومہ، یا سخی علی، یا کریم امیر، اللہم صل علی محمد وآل محمد۔ مالک سادات عظام دی اے صف عزا قبول فرما۔ آمین آکھو چا۔ مالک اللہ تمام بانیان دے رزق اچ، عزت اچ اضافہ فرما۔ گھراں تے رحمتاں دا نزول فرما۔ ہر ݙکھ مصیبت توں محفوظ فرما۔ جنہاں آمین آکھیے، او تک موت نہ ݙیویں جب تک 14 دا زوار نہ بݨن۔ کربلا شام دے رستے آسان فرما۔ لکھاں دی ہکا دعا ہے، آمین اچی آواز نال آکھائے، ہتھاں کوں اس مقام تے گھنو۔ مالک اللہ 14 دی عظمت دے صدقے، ذکر دے صدقے ساݙے امام دا جلدی ظہور فرما۔ آمین نہیں وے آکھی۔ ساݙے امام دا جلدی ظہور فرما۔ جیڑھے ہتھ بلند ہن سرکار دے قدماں تے لڳن۔ اللہم صل علی محمد وآل محمد۔ امام زمانہ علیہ السلام دی آمد اور سلامتی واسطے بلند صلوات پڑھو۔ بہت ہی کثیر تعداد تشریف فرما ہو۔ جتنا اللہ نے 14 کوں بلند بݨائے، اتنی بلند صلوات پڑھو۔ تریجھی صلوات اتنی بلند پڑھو جتنا ذہن اچ مقام حسین علیہ السلام بلند۔ چلو، اے اچی صلوات ہک میری مرضی آلی جھکی چا پڑھو۔ اللہ۔ حکما سیدزادے ذاکر سی ناظم حسین شاہ صاحب دا، انہاں دے حکم دی تعمیل ہو ڳئی۔ اجازت ݙیو تاں میں قصیدہ شروع کراں۔ اے پروگرام۔ جی سائیں۔ اچھا سائیں، تعمیل حکم، تعمیل حکم سے تھوڑا تھوڑا نیڑے تھیو نیاز حسین، ٻیٹھی جا، تاکہ پچھلے عزاداراں کوں جگہ ملے۔ سارے عزادار کوشش کرو، ہک ہک ادھا ادھا قدم ٻیٹھی جا، قریب تھیو۔ جی بسم اللہ۔ ہے اجازت؟ چلو، تہاݙا حکم ہے، میں تے قصیدے توں شروع کروں ہاں۔ مسدس ہی پڑھدا چا۔ جو شخص محفل حیدر میں آ نہیں سکتا، جو شخص، زندگی ہو، جو شخص محفل حیدر میں آ نہیں سکتا، پھر سنو، جو شخص محفل حیدر میں آ نہیں سکتا، علی کے نام کا نعرہ لگا نہیں سکتا۔ زندگی ہو۔ ہتھ اچے۔ جنہاں نوں نام علی چنڳا لڳدا ہے، ݙوہیں ہتھ بلند، حیدری۔ جو شخص محفل حیدر میں، میں چہرے پڑھساں دو سطراں پڑھ کے۔ جو شخص محفل حیدر میں آ نہیں سکتا، علی کے نام کا نعرہ لگا نہیں سکتا، اڳے آہدے، علی کے بیٹے اگر اجازت نہیں دیں گے تو کسی کا باپ بھی جنت میں جا نہیں سکتا۔ سدا جی، سدا جی۔ پڑھو صلوات اچی آواز نال۔ تھوڑا مائیک دا آواز کھلا ہے بیٹا۔ مائیک دا آواز تھوڑا جیہا۔ صلوات پڑھو بابا اچی آواز نال۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. سوہݨی صلوات۔ یا رب وسے جہان تے دلبر حسین۔ چہلم دی مجلس ہے، کوئی انتظار نہیں۔ تہاݙے دل دی حسرت، دل دی آواز۔ چہلم اوندا ہوندے جیندے جیندے ہوون۔ موت حق ہے، جنہاں ہے کیتی ہے، موت حق ہے، مرݨا ہے۔ جݙاں سیدزادہ باقر بھائی شاید بابا جی مر ونڄے، اوندا چہلم کتی ݙینہاں بعد؟ ٻولو، 40 ݙینہاں بعد۔ جنہاں میرے بھائیاں نے مظلوم دے چہلم دی صف عزا وچھائی ہے، حسین دا چہلم سکیاں بھیݨاں ہک سال دے بعد۔ میں تہاݙے حکم دی تعمیل کیتی ہے۔ کون حسین؟ جبریل دے پراں تے سمݨ آلا حسین، محمد دی مہر دا سوار حسین۔ بے وطن حسین، زخمی حسین، بھراواں مویا حسین، پتراں مویا حسین۔ میں قربان جاواں۔ اگر ہر بندہ ہے کرے تاں میں ہک ویݨ آکھاں۔ پتراں مویا حسین، زخمی حسین، بھراواں مویا حسین، ہے کرائے کہیں کوں کجھ نہ آکھݨ آلا حسین۔ اے ہݨ رنے ہو تے ہݨ ہے کیتی وے۔ یا رب وسے جہان تے دلبر حسین دا۔ روندے کیوں آئے اوکھا لتھا حزین توں اکبر۔ اکبر، حسین۔ جی بابا، بسم اللہ کراں۔ اے جیڑھا وقت ہے، ایکوں اساں پیشی دیگر آہدے ہیں۔ ایویں آہدے ہیں، پیشی دیگر۔ آکھو تاں ایں ویلے دے دو ویݨ پڑھاں۔ لفظ دیگر، ایں دیگر علی دیاں دھیاں دا نقصان کتنا کیتا ہے۔ ݙساواں۔ کوٹ ادو آلیا، وطن توں ٹری دیگر، مکہ چ پہنچی دیگر، ٻدھے ہوئے احرام ترٹے دیگر، کربلا پہنچی دیگر، حر نے گھوڑے دی واڳ نپی، محمل اچ ٻہہ کے رنی دیگر۔ میں صدقے جاواں، میں صدقے جاواں۔ خیمے لڳے دیگر، خیمے پٹے دیگر، پاݨی بند تھیا دیگر، بندہ امیر جیڑھا ہے نہ کریسی، مہمان مارے دیگر، بھرا مارے دیگر، جوان مارے دیگر، چادر لتھی دیگر۔ یا حسین، تھوڑا مزاج جڑ ڳئے، آنسو آ ڳئے، ماتم واسطے ہتھ اٹھ ڳئے۔ اتھائیں ویݨ سݨے نا۔ آہدا پیا نائی دیگر ڈھلی، ہوا عالیہ دے ڈھلی سر توں پاک ردا اے، ایں ویلے اوندی امڑی کوں آیا یاد عباس، عباس بھرا۔ یا حسین۔ جی بابا، جی۔ ایں ویلے اوندی امڑی کوں آیا یاد عباس۔ بھرا لکھاں ہوون، ماݨ ہک تے ہوندا ہے، علی دیاں دھیاں دے ماݨ دا نام ہے عباس۔ یا حسین۔ آہدا پیا کر منہ تے پردہ، ہے وہ والد، یا کشمر کوں ڄائی دکھیا اے، اکبر دے شہر اچ میکوں قتل چا کر، میݙی لٹ نہیں پاک۔ بی بی آہدی میݙی ماں دا جنازہ رات چویا۔ یا حسین، اکبر دے شہر اچ میکوں قتل چا کر، میݙی لٹ نہیں پاک ردا اے۔ ہتھ بݨائی ماتم واسطے۔ یا حسین۔ اچھا، ہتھ نہیں ٻدھݨے۔ اکبر دے شہر اچ میکوں قتل چا کر، میݙی لٹ نہیں پاک ردا۔ بھلا ہونے، بھلا ہونے، حقیقت دے آنسو اے ہوندن جیڑھے آندے پئن۔ ہائے عزادار۔ جی بسم اللہ، اچا ویݨ کر کے آہدے، 18 بھراواں دی بھیݨ ہئی، بھراواں دے ماݨ مک ڳئے۔ ہائے۔ بھرا اوندے قاتل دی منت کر کے کربلا دے میدان اچ ایہو جہے ویلے رو کے آہدی کھڑی ہے، چادر نہ لہا، میݙی نسل مک ڳئی ہے۔ ایں کمینے منی ہے یا کوئی نہ، نس منی، دید پئی اس مقتل دے وچ، عباس دو دید کیتی اس۔ بی بی آہدی سلطان وفا دی نگری دا پئی پچھدی اے بھیݨ صلاح اے۔ عاش شمر ڳیا ہے، در خیمے تے تیݙی بھیݨ دی لٹاڑ، لٹاڑ ردا۔ یا حسین۔ جی بھائی، پردے سلامت ہوون۔ آ شمر ڳیا ہے، در خیمے تے تیݙی بھیݨ دی لٹاڑ، لٹاڑ ردا۔ یا حسین۔ سݨائے بھائی۔ بازو تاں ہن کوئی نہ۔ کوٹ ادو والا بن بازو آندے۔ ٻہوں منظوری والا ویݨ اگر ہے کر سنگے تاں۔ عباس دی لاش 3 گز زمین توں چوی ہے۔ علی دی دھی دے پاسے ݙٹھا ہے سا۔ غازی آہدے میکوں معاف چا کر، لجپال دی دھی تیݙے ماݨ نبھا نہیں سنگیا، تیݙی ماں دے پاک دعاواں دے احسان لہا، لہا۔ ہݨ جیویں ویݨ پڑھدا رہنا، اونویں پڑھاں، سݨسو۔ یا حسین۔ تیݙی ماں دے پاک دعاواں دے احسان لہا۔ سݨے بھائی، جوانی ہووی۔ غازی آہدے تیکوں دیگر ویلے لٹ پئے ڳئی، تیݙی مدد کوں آ نم سنگیا۔ یا حسین۔ ارمانیو، تیݙا برقع لہہ ڳئے، میݙا فضل بچا، بچا نہیں سنگیا۔ کھڑ بھائی۔ ارمانیو، تیݙا برقع لہہ ڳئے، میݙا فضل بچا، بچا نہیں سنگیا۔ اللہ لعنت کرے شمر کمینے تے۔ میری طاقت نہیں جو علی دی دھی دی چادر کیویں لتھی۔ چادر لہا کے اتے جت بھیݨی دا ماݨ بازو کٹا کے ستا پیا ہئی۔ عزت حیدر دی قسم، اے کمینہ طعنہ مار کے آہدے، ہنی برقعے چوں وٹھ بتولاں دے آیا ظلم دے نال، نال لہا۔ یا حسین، اے برقع ہی تیݙی بھیݨ علی دا جے وس لڳدے۔ جݙاں ایں کمینے ڳل کیتی نا بابا، جبر تاں ہے کوئی نہ۔ اے تیݙا رووݨا تیݙی عاقبت ہے۔ میری ڈیوٹی چ کوئی کوتاہی نہیں۔ آخری ویݨ، راضی رہسو۔ کوٹ ادو والا تہاݙے حکم دی تعمیل ہو ڳئی۔ جیویں جو حسین دی 4 سالاں دی دھی معصومہ کھڑی ہئی، نکے نکے ہتھ ٻنھ کے آہدی ہے، میݙے پیو دا قاتل، میݙے در گھن چا ݙے چادر عون، عون دی ماں۔ یا حسین، میں توں قسم چوا، بن برقعیاں دے کوں ٹرݨ دی ݙا، ݙا۔ یا حسین۔ جی، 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 جی۔ میں توں قسم چوا، بن برقعیاں دے کوں ٹرݨ دی ݙا۔ میں توں قسم چوا، بن برقعیاں دے کوں ٹرݨ دی ݙا۔ یا حسین، میرے حصے دی حاضری ہو ڳئی۔ آنسو آ ڳئن۔ اتھائیں میکوں سلطان بابے بھٹی دا ہک ویݨ یاد آ ڳئے۔ ہائے۔ مینوں عزت حیدر دی قسم، ایں ہتھ چائے، اشارہ کراں، ہتھ چائے اس معصومہ تے، کیونکہ ہتھ لڳ نہیں سڳدا، طاقت ہی نہیں۔ اگر ہتھ لڳدے تاں وت آیت تطہیر کیݙے ڳئی؟ جے ہتھ لڳدا ہے، ٻہوں وݙا پیغام ہے۔ تاں وت آیت تطہیر، نجاست انہاں توں دور ہے۔ اشارہ کرݨا چاہناں، ہتھ چائس، عزت حیدر دی قسم، جیویں جو چاچے غازی دی لاش نال پئی ہئی، اچا ویݨ کر کے آہدی ہے، آ نندر ڳئی ہئی، اساں اجڑ ڳئے ہیں، کیڑھی جھا تے دیرے، دیرے لائے نی، اٹھی ݙیکھ تاں سہی، تیݙے سئیں دے ہتھ الٹے شمیر، شمیر ٻدھے۔ باندی باندی مٹی تے ٻیٹھی ہے۔ پیو دے قاتل دے پاسے ݙیکھ کے آہدے، میݙے قریب نہ آویں، بتول زادی ہاں۔ ویݨ سݨ کے روندے ہو، ہتھ اٹھاؤ۔ تماچے مار نہ میکوں، رسول زادی۔ اجازت ݙیو، ݙوجھا ہتھ چائے تے اشارے کھڑا پڑھداں۔ ݙوجھا ہتھ چائس، معصومہ جہݨ پئی ہے، نکے نکے ہتھ ٻنھ کے آہدی ہے، تیݙی وی کوئی۔ یا حسین۔ انہاں تماچیاں دا مل پوندا جے عباس ہوندا۔ آصفی، آ۔